لله رب العالمين لا حيبا ما حد خلف هذا كمان طب حي مريع طب حاوس كفر بدي هاي مقصد كأنا جاي عقاش هي أو ضياش هي حافظة حافظ كمان مقصد هذا كأنا نقطع جنة هاي ما تروح وين مقصد كيسو هذا الحافظة السسكلية مريع طب حي لا حلي وسومال لاود السسكلية وأنا مش اللي جاي وبحيي وكل سبسم بوري جاب ما تعرف ده بركيس تاع جنة هاي أي شهدوا ذي مقصدي وامرقا قري قاسو وحكم ذي هاي قريه كهرهي دولة هاسة هي ما يركن ما تتشوغة يا وقت جي هرع سعير أيو كم ذي هاي شرع جيس يسيس جيس مركز سيدات تحي إن تكلي الله بعد دد كي المعادن كاي وحكا حد ليا روك الدولة هاسة وشقلة شون مترهو اللي هذا يقاسم يالبي اللي هذا مامو البي اللي هذا dadku haday si caama wax uga hadlayaan way u leeyeen xaq bay u leeyeen laakiin caamka waxa looga hadlaa si caama looga hadlaa si shakhsiyad looga ma hadlo waxa halkan daraatay halkan ka hadlay dadkoodu la daawaday nimana dayaaran xafada ba ahayn oo guriga dhexdiisa shijaas ku qabtay oo leey gurigana si khaldan wado ugu fadhiya ma hadda arimaa in aadayno haasho wax aad dhaaf wax dhaqan kale maaha حتى الدينية أنت واحد لقولي ما كده واحد تلمان وشخص عام وقول حط تلمان هنا ده واحد شخصي هل قصا واحد نقول كذا هذا واحد بير صلاة حاجة طب طب تمها واحد قدي طيب مركي هل كان يسكت دليل هان يسكت إلى هاين اللي دد بقريه هذي شو استعاد كل حيانة أيه قم شقة ولا هاينون ما عندي ده هيسن ده دواعي حتى كي يقصارك كدي إلى ها خاص واحد ويا واحد قاضي خلط كا آه وين هذا كنا كياني تكلم الله بعد ودوي جوا كون وين بنايهين kuwi halkan way ino banaan tahay ma xafadii ma kala bineenayo maanta dawladda hoos bineenayse waa dhulka dhisan ee buriyo ka dhisan ee fuuqiyo ka dhisan yihiin wadooyinkii siile cid meel inaga ka soo duushay oo dhul boob inay ma jirto hadii wadooyin yar lagu durkayna inagu baa ku durugnay hadii wadooyin jiraana way ino jira hadii guriyo dhisan inaga ino dhisan yihiin waxa lala muusanaabayo ee dawlad loogu marmarsoonayo ee golaha deegaan loogu marmarsoonayo ee maayir loogu marmarsoonayo maleega maleega waxa la leeyahay laga daayo marmarsiiyuhu wax kale ha ahaado laakiin yaa loogu marmarsoon oo dhiilada iyo caruurta iyo saska iyo ka kacayda loo gelin waxaan meesha leegay dhulkeenina waynu haysanaa wadooyinkeenina waynu haysanaa inaguna dhexdeena dayaynaay mudarrag inagu dhex kala dhexdhici oo maalin walba hadii halkaa qof inta dhex yimaado hantida dadka maatiye leeyihiin ee qofka muwaadinka leeyahay oo nir sirsiraad ka dhex qabtay tuwata waka soo dhaadhaco de waa la isku dhacaya amnigiiba xumaanaya halka waxa la leeyahay laga waan toobo gurigaas wuxuu ka mid yahay guryaha xaafadana dhisan wadadiisu waa taa tii kale waa taa meel lagu durkay ma jirto in ta anagana soo gelisayna waa taa haday dhulka wadooyinkiisa tahay haday maamulkiisa tahay dawladda hoose ee sharciba ayuu ku leeyahay laakiin aan lagu maqsadkan ku hadlayna waxa weeye war guriga ay laad wii gabadhe wax ka socota qaylo wato ku fadhiyaana ma jirto dadkii hantida iyo muwaadiniinta baan ma soo ficiso anagu deeqday u nahay xaafadiina oday baan u nahay marka waxaan leeyahay walaal yeesas ka laga daayo umada oo hadalada aad dhuso gaayay aan u qalbin dadka u qalbin reernimada u qalbin aan xaafada u qalbin aan Soomaaliya u qalbin ee miidiyaha la marinaya laga daayo hadalkayga waxa ku soo urunaya kulli xuqaashna way ga dabay doonta war mudaraa ma hor dhacday oo halkaas aan ragay ilaajin guriga shitaad qabteen oo si fakhrada uga hadleen oo had gudub ah mar dambe ayay taas u dhicin wax inaga maqanina ma jiraan hal iska daaya cambaareynta iyo cayda oo ninkii maayir u jeediyay ninkii gola deegan u jeediyay ninkii gola u jeeda mari kale ha ugu marmarsoodo waxaan jirinaa ay ka sheegayeen ayaan ka hadlayna gurigii baan joognaa gurigaani wuxuu ka mid yahay gurigii ilaa 22 sanadood meelaha meesha ahaa cashuurtooda la bixinayay sharciyadiisa haystay ayuu ka mid ahaa odayaasha ka hadlay meesha waxaanu arkayno ay ahaayeen odayaashii dalka haddii rabbi xugmaayo iyo dadka odayaashoodii ayay ahaayeen siday u hadlayeen iyo haddii rabbi xugmaayo hadalladii ku hadlayeenna waxay ahaayeen hadallo gartara ah oo damac ah oo isku horkeena oo fool xumo leh oo shicibka kiciyey oo haddii rabbi xugmayo dowladda
يوم مقابل كودك كتير وحجم هاي بهاي واحد اللي نبي نكيس لا ترضارمي وحجيلي هذا أبو هذا دم تص ده بان ده سولو دكما بود وحي هذا كبوح كيلا لي بود وحي هذا كبوح ولار كان كيلا لي بود فلي كابل كيس كسوق هاي إنه مواد دلو حكومة دي شوكتو والدولة دي هو سو شوكتو ومامور سو دي سي هاي أقل كيسي فهريني ولكن هذا هو مسلم كتب هذا المسلم الذي يجعل هذا المسلم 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 waxaa laga qaaday fiiba laga qaaday ashuurta laga qaaday waxa sharcigiisu uu dhameystiray uu socdaa dawladda hoose ayaa ansixisay odayaasha hadlaya waxay u sheedaan xubno kamid dawladda oo agaasimayaal leh oo maan yar leh oo kuraasi ku fadhiya kuraasidaasi dad xasidaya haday kuraasida xasidayaan anaga guriga iyaga yow soo maray هم هادون تان في دولدة هادون تانو قدي وحكا قاضي يان في دولدة تنصوى باران لكن سيقولوا جايبو دبخات مقالو حاسب ما مقالو ان ودا ودا كما فرديو دولدة اردن باوب شرعي جيبانو هاي سنة ودميسترين يهي لوري الباطن سنة يودا عشور تلقى قاضي وحوالي دا سومالي لانو متر تمركا قولوا جايبو مركا عن تجيب قولوا جايبو ودا لمرين ايو سومالي لان ما تشوف تأي كهاد ليا لمن كسيدا واحد ليا وحنو لان هدي أي فرها كلب حوايان قال حمضة أي كش قيني يعني أو يا شاسي أي لي ما دين وريها يجو هرتوا عواقب كل ويد دولة ذي كهلي أنا جاي نجهلي عندها كقرصن ماينو السلام والسلام على رسول الله الحمد لله رب العالمين هل كان مكانه كهاد لينا وجوري بريها با كده عديها سيد أو يا شو شجعان يا سلادين في عقاشي كهرلة كهرلة أيانو كهرلة هنا مركب كوبات هالك واحد وقت عن كسر لعبة هنا مدحوينها الشمورية السومالي الآن يوم مدحوينه كوفيجين كا يقولها وسير هذا يوم حين يقولها ديجان كا يوم تمان حكومة الشمورية السومالي الآن يشعب كذا تد كذا شعب كا يد كذا السومالي الملك تيجي شو قامر سلامينا والسلام عليكم ورحمة الله وبركاته بعد السلام واحد الشيجنا نوشيجنا حكومة التمرية السومالية أنا نشجعنا، وش مقرنا يسمى حكومة هذا السومالي أنا نشجعنا، هو سكولا وسارة ذا أي حكومة هالكان أي حكومة خصيصة نشجعنا، والشعب السومالي أنا ورك أن شرينا كتر كتر كان الله شجعنا نشجعنا، ما شرينا استقالة طبعاً لابد يكون يكوي عشان يقع على طي، وفي الكيد لما يسترين يهاي، وقولا هنديجان كي يقولي كوري يبشر يقولوا كوري، إنت أنا العشوري، و سنة ولبا عشور تيسا يكون موقتا يكون عادة هاي وايفا انتي سو ماها وحمان تب لوغو سو دوه بقول يو كنتن لولا سو دون تي اتور تلوغو ستانا انو شاقينو بقول يو كنتن في اسما خود عوال لوغي هاي واي دي سنت هاي وانا لوغي هاي هادي كوا مانتا هاد ليا كوا مانتا هاد ليا اي مانتا افهيان كاكدك تي حس بيجو اعود كوا مانتا كوا عنا وا كوا ما أنت حد لا يحس بيجي أقعد أفاياك كادك طاي حس بيجي أقعد ما ينا حرير بون نقطة بس حس بيجي قرن بون نقطة وأمريكا كوبات هاي تحسن كعب حياة أمريكا لبعض وحنا لا يعني هل كان الشرع جالسين لنا لما يكسرنا عرقي صار وأجو أجسمه ساعدة شو جد طلق and كنا وهذا الكيسة كنا وهذا الكيسة وماير كده طلق أمريكا دوت شو جي إن ماير إن محمد طيب ماير في دوري يشعر أحمد داري وي ويفهم سماها تنوع عصين تي دي عدين تي وضر خيسا ويفهم سماها وضر خيسا هلا لو حكى منين أنا كتير كاشري إلا إيوه وحمر كايدين شيجينا ونسوء عن دين كشيجينا ده وحوي إنك وحوي ضي سقى وحولا. مدن مدحوينه وحنا كوشيجنا. عادي قاعد دلك مدحوينه دلك هاي. مدحوينه هي ده وحتر ومد يد دلك هي دلك هاي.
مدن مدحوين وحنا كل شغلات أنا كل صانع دولت هذا أنا كل صانع معمل خارج أنا كل صانع مدن مدحوين دتكم مدح هيسوق لينا يا إيه وحنا شرين شيء جيا إيه نين توانا يا وح دونا وسمينا يا شرقة حلاس حري ودتكم ما أنت دتكم حوض الله دولمي يا إني كده وحاسو تعرض له كسبب تل هذا كبر عسوة دقلية وحاسو تعرض استاي سبعين يوم قلبه ومريضة سبعين يوم كنت أنا سبعين يوم وحاسو حلاقي قبل ما رح وين أنا كلنا وأنا بالسلام يا دمن سلام عليكم ورحمة الله.